جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں عثمان اعظم، تساں تکی رہے اپنا فیملی یوٹیوب چینل عثمان اعظم آفیشل۔ جی ماڑا دوستو، تکی سکنے ویدر انتہائی خوبصورت قسم نا۔ الحمدللہ ولاگ ہوئی گیا سٹارٹ۔ سو سب تو پہلے welcome back to the new vlog. ہاں جی، بالکل ماڑیو بھینو تے ماڑے بھراؤ اور میرے بزرگو، گڈ مارننگ۔ مارننگ ہوئی گئی، ولاگ ہوئی گیا سٹارٹ۔ مسے مسے جناب اٹھے آں، ریڈی شیڈی ہوئے آں۔ اس ٹائم تے تقریباً ٹائم ہوئی گیا دیہاڑی نا 1 بجے نا۔ تے ہن ریڈی ہویا تے ہن جلنا سی، پہلے جساں امائمہ کی سکولوں چاساں۔ تے اس تو بعد تکنے آں، ولاگ سٹارٹ ہوئی گیا۔ جیہڑے جیہڑے دیہاڑے سلسلے معاملات ہوسن، او انشاءاللہ نالو نال او جاری ہے۔ تے ہن تکی سکنے ہو، جھڑ شڑ پے وے۔ ماشاءاللہ خوبصورت ویدر، تے جھڑ کنے خوبصورت لگنے۔ تے دعا کرو کہ باران رحمت دی بارش ہووے تے گرمی تروڑی اوڑیا، گرمی کوئی ختم ہووے تے سردیاں نا موسم ہووے تے بندہ فریش فریش ٹپ ٹاپ رہنا۔ تے چلو دیر نہ کرنے، امائمہ چانے آں، تے اس تو بعد انشاءاللہ تساں کی نالو نال شغل میلے دسنے آں۔ اج بالکل ماڑیاں بھینو تے ماڑے بھراؤ تکی سکنے ہو، میں اپنے پتر کی کنیاں سکولوں۔ ہیلو، کیا پڑھیا تے سکول اج؟ کچھ بھی نہیں پڑھیا، ستے رہے ہو؟ سوئی گئے سے ہو؟ یہ سکول سے گئے سے ہو؟ ہن کیا کھاسو پیسو؟ کدھر آئے ہو؟ روز چپل کباب کھانے ہو؟ وہ کیا چپلاں بہت پسند ہیں؟ امائمہ کے پیچھے کا چپلاں پسند ہیں میرے کو۔ ملک جوان ہے، مگر دلبر خان ہے۔ تے چلو جناب، ہن آئی گیا کباباں والے کول۔ تے اتھا جلنے آں، کباب شاب آرڈر کرنے آں۔ السلام علیکم۔ سنگے جوڑے خان صاحب، تگڑے شے؟ الحمدللہ۔ اچھا، پنج کباب لاؤ نا سوہنے سوہنے۔ گرمی ختم ہوئی کونی؟ بس گرمی، موسم چینج ہو گیا جی جناب۔ بس نیا لاؤ کم۔ ہاں جی۔ بس گرمی ختم ہو جاتی، جان چھٹتی گرمی کو۔ ہاں، ساتھ بڑا ہسنا ہے، بڑی سمائل ماری رہے ہو۔ بس کیا کراں، مارنے پینے۔ ہاں، ہور سناؤ، امن امان ہے؟ کیا کر؟ ماشاءاللہ، ادھر لگے ہوئے۔ اے تے کیا سیدھا اتھوں وچ، میں نا کیا استاد جی مننے تو جڑا چانے نا۔ اے زبردست ہے کیا؟ اتھوں اندر، واہ، واہ، اے دیکھو۔ اے لگے، کمال، کمال ہے۔ ہن جلدی جلدی بنوانے آں، تے پھر جلنے آں گھر، کھانے آں، ولاگ تے جاری آ۔ پھر تکساں اگر ادھر سے کس طرح سبزی شبزی ادھر عوام علاقہ آئی رہی، عوام علاقہ جائی رہی۔ کافی گہما گہمی ہونی۔ چلو۔ ہاں، میں نہیں مزہ آ۔ چلو، ہن ملنے آں گھر۔ اے تکی سکنے ہو جناب، کباب آئی گئے گھر، تے اے امائمہ بیٹھی، بسم اللہ کرو۔ ہن امائمہ کھاسی کباب، ہاں جی۔ کیا ٹیسٹ ہے کباب کا؟ فٹ، بالکل۔ ٹھنڈا گلاس۔ واہ جی واہ، بڑی ڈاہڈی لگی ہوئی۔ ہن میں ٹرائی مارنا، بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں ہاں ہاں، بڑا مزے۔ بڑا ساڑی مانو بھی نال آئی گئی بلی۔ تے اے کباب کھانی ہونی۔ اے مانو پیا۔ وہ تو کہنے مانو بھی ماڑی چپل کباب کھانے تو کہنے۔ یہ اپنے کباب فنش کرا، آگ جا رہی ہے۔ اور انشاءاللہ پھر سب ریسٹ کرساں، صحیح ہوساں۔ انشاءاللہ پھر شامی جیہڑا سسٹم حالات ہے، پھر انشاءاللہ پہلا پہلا نالو نال شیئر کرساں۔ اور جناب تکی سکنے صبح تو شام ہوئی گئی۔ تے گھر اچھی سئی گیا، پر سئی کافی لمبا گیا۔ تے اس ٹائم ٹائم ہوئی گیا مغرب نا، تے اذاناں شاناں ہونیاں پیاں۔ تے مسے مسے اکھ کھلی، جلدی جلدی جناب تاری ماری، نہاتا۔ تے پھر ہن جناب جلنے آں ڈڈیال سائیڈ، زمان چوک تکنے آں۔ کیا کوئی شغل میلہ، ڈڈیال نی رونقاں کیا بانیاں۔ تے تکی سکنے ادھر تکو نا ماشاءاللہ۔ اے اساں کی نظر آئی رہیا جناب ربیع الاول نا چن۔ ماشاءاللہ تکو کتنا خوبصورت۔ اے تکی سکنے جناب بالکل غروب آفتاب نا ٹائم۔ نہیرا پئی گیا تے ہن جناب جلنے ڈڈیال۔ تے اتھے اساں کی رنگ دسنے آں ڈڈیال نے، کیا کچھ معاملات ہے، کیا سلسلے تے ڈڈیال نے کہڑے رنگ ہے۔ جناب تکی سکنے ہو زمان چوک پہنچی آئے ہاں۔ تے شام نا ٹائم ہے، تے شام ٹائم کافی گہما گہمی ہونی زمان چوک سائیڈ ہے۔ تکی سکنے ہو اندھیرا پے گیا، اس ٹور مسافراں شاماں پے گئے، تے کوئی لائٹاں شائٹاں بلی پیاں۔ تے ڈڈیال نے شام نے رنگ ہن تساں کی دسنے ہوئے۔ دیہاڑی تے کافی اتھے بندے دسے ہونے نے، پر ڈڈیال وچ جناب شام نا منظر ہے، بہت گھٹ بندے دسنے ہیں۔ تے ہن جناب میں لکھاں تے بلے بلے اج ڈڈیال وچ روشنیاں چیک کراساں، ڈڈیال وچ شام نا منظر کیا ہونا، اتھے کیا کیا سسٹم ہونا۔ تے جناب ہن نالو نال جلنے آں تے تکنے آں کیا سسٹم ہے، کیا کھاساں، لگی بھکھ یا تریہہ لگی، کچھ کھاساں پیساں، ایسے پتہ لازمی ہونا۔ چلو، ہن جلنے آں تے انشاءاللہ تساں ملنے آں پھر تھوڑی دیر جی۔ اے جناب، تکی سکنے ہو، میلاد نیاں تیاریاں زور و شور نال جاریاں۔ تے تکی سکنے ہو، ماشاءاللہ کتنی خوبصورت دکان ہے، تکو ڈیکوریشن ہوئی وی، تے واہ جی واہ، ماشاءاللہ، کیا بات ہے۔ ادھروں تکو بچے نکلی رہے۔ تے تساں دسیا سا کہ ڈڈیال شہر ہے، اساں کی رات نے رنگ چیک کراساں کہ ادھروں ٹرک شک وی آئی گیا نے۔ تکی سکنے ہو جناب، ڈڈیال وچ لائٹاں آہستہ آہستہ شروع ہوئی گئیاں۔ اے آر پار تکنے جو، تے میں چلو مزید جلنے اگے۔ ہاں، تے ادھر ہی ماشاءاللہ تکو کتنا خوبصورت منظر، ڈیکوریشن تکو جناب، زور و شور نے جناب، میلاد نی تیاریاں۔ او کتنی خوبصورت دکان وچ لائٹنگ ہوئی وی۔ جناب، ڈڈیال شہر وچ پہنچی گئے ہاں۔ تے تساں دسیا سا کہ اج تساں کی دساں ڈڈیال شہر دے رنگ۔ تے تکی سکنے ہو ماشاءاللہ دکاناں جو اوپن ہیاں، تے لائٹنگ شائٹنگ تے بڑا خوبصورت منظر ادھر ہے۔ چریٹھی جو روڈا لگے ہوئے، ٹھا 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 لگی ہوئی، تکی سکنے ہو ڈڈیال مقبول بٹ شہید چوک۔ اتھا عوام علاقہ کھلتی ہوئی نالو نال جناب روڈ نالیاں شالیاں بنانے، روڈ نا کم جاری ہے۔ خوبصورت دکان۔ تے ہے تک سوچیا کہ ڈڈیال شہر وچ ہن آئی گیا۔ تے جلنا سا بینک، اتھا کوئی کڈنا سا تھوڑا جہا مال سا۔ پچھے اتھا اساں کی بھائی نظر آئی ہے، ڈڈیال نی پرانی جانی مانی شخصیت ملک عقیل نذیر صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ادھر شامی شامی جناب کھلتے ہوئے اج۔ جناب، آئے ساں ڈیجیٹل بینک چ۔ اچھا۔ ATM یوز کرنے والے۔ ٹھیک ہے۔ ATM وچ پیسے پانے پے دا۔ نوٹ پانے پے، عوام علاقہ کی ڈسٹریبیوٹ کرسن۔ ہاں، 10، 15 منٹ ہوئی گئے کھلتے ہی انشاءاللہ۔ ہلا، تو اور کیا اج کل کیا ڈڈیال شہر نی کیا رونقاں کیا بانیاں؟ جناب، کوئی نہیں، امن امان ہی ہے۔ ہاں ہاں۔ ہاں۔ تے اج کل مہنگائی نے بہت زور و شور جاری آ۔ مہنگائی جناب، تکی کنو، مہنگائی کے حالات نال بندہ اتنا مہنگائی پریشان ہے۔ بہترین جی ہے تو ڈڈیال شہر سے ہے، میں ڈڈیال گھرا پاں کی لوگ دیہاڑی دسنے۔ تے میں اج آخیا کہ ڈڈیال شہر نے رات ہی رنگ دساں کہ ڈڈیال شہر رات ہی کیا ہوا۔ دسو نا بھیناں بھراواں کی۔ ہاں، بولے بولے۔ لائٹنگ بڑا میں کہتا کیا ماشاءاللہ بڑا بہترین۔ آپ آسان قریب انشاءاللہ اور ہفتے بعد عقیل صاحب ملی گئے تے چلو انہاں نے گپ میں بھی جانا سی، ATM کو کیش نہیں ظاہر بات ہے، مال نہ ہوئے تو سارے گزارا نہیں ہونا۔ تے ہن جدوں پہلے کوئی مال شال کرنے آں، پھر ڈڈیال جلنے آں، تکنے آں کہ لوکاں نے کیا سسٹم ہے تے کہڑے معاملات ہیں۔ پھر انشاءاللہ انہاں نے کوئی چینل ہے سی، تے کوئی چینل واپس کوئی شروع کرنے کا ارادہ ہے کیا؟ کوشش کرنی ہے جناب، مصروفیت اتنی ہونی ہے کہ ٹھیک ہے۔ اتنا ٹائم دے سکنے ہیں۔ کرو، کرو، شروع کرو۔ اپنا جڑا چینل پرانا ہے، اس کی بحال کرو واپس۔ ہاں، ملک عقیل نذیر۔ ملک عقیل نذیر نے پرانا چینل میں بات کیتا ہوا، تے انہاں نا ارادہ ہے کہ آہستہ آہستہ اس کی بحال کراں۔ ہاں، بالکل۔ تکو کہ بھیناں بھرا کس طرح مختلف جڑا دسو نا، تے آڈینس دوبارہ کوئی بحال ہو جائے۔ چلو، اساں بھرا نے جناب جتھے تک تعاون ہویا، اساں نال آں۔ تے چلو، ہن ملنے آں تھوڑی دیر وچ۔ لگا آئی گیا بازار شہر وچ، تے بازار شہر موسٹلی تقریباً بند ہونا، ادھا بند ہوئی چکیا۔ تے بس کوئی دکاناں رہنیاں، تے آہستہ آہستہ ڈڈیال شہر بند شروع ہوئی گیا۔ تے بالکل جناب، اتھے ساریاں آلموسٹ دکاناں تقریباً بند ہوئی گیاں۔ تے نارکلی بازار ہی ڈڈیال شہر تساں پتہ کہ گراں ٹائپ ہے، جلدی بند ہوئی جانا۔ تے نارکلی جی تقریباً تکی سکنے ہو، اندھیرا شروع ہوئی گیا، تے تکی سکنے ہو جناب، نارکلی بھی موسٹلی زیادہ بند ہوئی گیا۔ چلو جلنے آں تکنے بازار، مزید نارکلی چ تکنے کہ ساڑے کیا رونقاں ہوئیاں۔ جناب صاحب دسیا سا کہ نارکلی بازار اتھا بھی جناب بے رونقاں ہی ہوئی گیاں، رونقاں ختم ہوئی گیاں۔ راتی نے رونقاں چیک کراساں، پر چلو جڑا بھی آ، اسے دیر آئے درست آئے۔ ساتھ اساں کی ایک بھائی نزاکت مل گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نزاکت صاحب، کیا حال ہے؟ الحمدللہ جی۔ اور سناؤ؟ تساں شامی شامی جناب کدھر ٹلی پے ہو؟ کچھ نہیں، گھر جائی رہے ہیں۔ ہالا، ڈڈیال رونقاں ختم کری اڑیاں نے۔ ہاں، بس ڈیم ختم۔ دیہاڑی ہونیاں۔ دیہاڑی۔ تے راتی کیاں نہیں ہونیاں؟ راتی پھر بند ہو جانا۔ راتی بند ہوئی جانا۔ اے ماس اسلام آباد اس کی بناونا۔ اسلام آباد انشاءاللہ جلدی بنسی۔ ہالا۔ جیڑے حالات جائی رہے جلدی بنسی۔ جیڑے حالات آنے ملک نے جلدی جلدی بنسی۔ کوئی لایا نے کونی کرا کولوں؟ لئی گیا۔ کافی حد تک لئی گیا۔ کافی لئی گیا، بچی کی بچت بچا ہوئی گئی سی؟ ہاں، ہاں۔ گھراں بڑا کون چھوڑو سا ایریا چ؟ نہیں، نہیں، کوئی۔ بچی گئے لوگ؟ ہاں، ہاں، بچی گئے۔ واہ جی واہ۔ نزاکت نال تھوڑی گپ ہوئی گئی۔ اگے آئی گیا، بازار تو اگے آئی گیا۔ اے جناب آڑا جٹاں نے سائیڈ پر۔ اتھا جناب تکی سکنے ہو، اتھا نے رنگ شنگ بالکل آف ہوئی گیا تے اتھا اساں کی ملی گئے راجہ جی، راجہ جی، بسم اللہ کرا میرے۔ بسم اللہ، اس ویلے راتی بازار کو گھومی جاسو۔ میں جناب ڈڈیال نے رنگ دسنا تھا، راتی نے رنگ کیا پہلے مروٹیاں ہوئی گئیاں، رات نے اسے چر مسافرہ شاماں پہ۔ وہ تو ہمارا لائٹنگ دسنی ہے۔ او پر بس مندم ہوئی گئی نا۔ نہ، نہ، لائٹ اور سناؤ، کیا گپ شپ ہے؟ بس ہوئی جی۔ غلط بات سناؤ۔ مطلب، پر سیٹ۔ چٹے ڈنڈے۔ آیا، آیا، چھوٹے۔ اے جناب، سو موٹر سائیکلاں پر گھومنے ہو، بوسا، کدے روسا، مختلف۔ ہاں جی۔ تساں رونقاں لائیاں ہوئی ڈڈیال شہرے وچ۔ جی ہاں۔ گھروں موٹر سائیکل سٹارٹ کرنے تے اساں ویکھیا آواز دینی۔ اوئے، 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 اوئے۔ کنے بڑی۔ رولا پئی جانا چاہیے جی۔ واہ جی واہ۔ اور بھائی عثمان؟ زبردست۔ کیا شادی نہیں آئی گی سنگیاں نی؟ کسا بندے دا ناں کنا؟ بائے بائے، ٹاٹا، گڈ بائے، گیا۔ ماڑا سنگی کونی، او جانی دشمن۔ او جانی لبھا سی، جہاں سی جاساں میں۔ ہلو جاسی، او ظاہری گل ہے، لوگ پہنچی جانے نا، کنٹینٹ لوکاں نے چلنا پاپا۔ جاساں صحیح، پر مزہ نہیں چلنا، عثمان نہیں ہونا۔ ہلا۔ اساں بھائی جنگل نا شیر نہیں، ہمیشہ تساں تے کلا ہونا۔ کدھر گیا ہونے؟ کٹھے ہونے۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو نا؟ پیاری سمجھ گئی۔ کٹھے ہونے۔ تکیا نے نا عوام علاقہ بن۔ واہ، واہ۔ آ تے کتے راجے صاحب آئے۔ خدمت کراں ہن سانی۔ تساں اچھو، اچھو، اچھو۔ سجی کھوالاں۔ نہیں، سجی نہ کھانے۔ اساں سجی بہوں کھادی وی۔ کیا کھاسو؟ کوئی ٹھڈا ہن کوئی پیساں شیساں تے اچھو، کوئی جوس شوس پلاؤ۔ اے تکو ہاں جناب، اتھے مرغیاں کی پتہ نہیں کہڑی سزا لبھی، استاد ہوراں مرغے پٹھے لٹکائی ہو۔ السلام علیکم استاد جی، کی حال ہے؟ اے کہڑی سزا انہوں دتی نے، پٹھے لٹکا چھوڑے نے؟ سجی مرغا اس واسطے۔ اچھا، میں نا کہ پٹھے لٹکا چھوڑے، کلا جرم کیتا انہاں؟ ہیں؟ انہاں کوئی جرم نہیں کیتا۔ اچھا۔ انہاں کی بیچنے واسطے۔ آلا بیچنے پہ، میں نا کوئی جرم کیتا، اے تساں انہیں سزا دتی کہ پٹھے لٹکا چھوڑے نے۔ اور امن امان ہے، کاروبار شاہ ٹھیک ہے؟ سجی مرغے بننے پے۔ میں واہ جی واہ، کیا۔ چلو جناب، ہن اگے جلنے آں، ترے لگی وی۔ اتھے دا وفلز، اتھے جوس پینے۔ اے جناب آئی گیا وفلز، ہن اتھے اندر جلنے آں۔ اتھے اندر جلنے آں تے جوس شوس پینے آں۔ کیا سسٹم کرے، معاملات نالو نال ہے۔ السلام علیکم۔ ٹھیک ہو جی؟ ٹھیک ہو؟ بس صحت ٹھیک ہے؟ جوس ملک شیک لبھی جاسی؟ جی، کون سا چاہیے؟ سٹرابیری شیک کریے، آئس کریم والا۔ اوکے سر۔ سٹرابیری شیک ہی کرتے ہیں۔ ہن جناب اتھے بہنے آں۔ گرمی بڑی ہے بھائی، تو پکھے ہتھ بہنے۔ جوس بس ماڑا شیک ریڈی ہونا پیا۔ جوس شوس پیتے ہیں، جوس پی کے پھر چلتے ہیں گھر۔ تے پھر تکو کہڑے معاملات ہونے، جوس اچھا لگے سن ٹیسٹ بس۔ اے تکی سکنے آں استاد ہوراں ماڑا ملک شیک ہی نہیں ہے، میں آنا کیا ہے بات ہے استاد جی، چس ہے جی۔ انہاں اپر جناب جام شیری شیری بایا، تے ودھیا قسم نے آئس کریم بائی اوڑی نے، تے ہن اس کی اساں مارنے آں ٹیسٹ۔ تے اے آئی گیا جناب، ہن اس کی مارنے آں ٹیسٹ۔ بسم اللہ۔ آہا، بڑا ٹھنڈا ہے۔ سواد کلیجے بلکہ سارا کچھ ختم ہو گیا۔ سواد آئی گیا، سواد آئی گیا ماشاءاللہ۔ تے نال شیک بھی ہے نا، ڈبل کرنا۔ مزہ۔ زبردست۔ تے جناب، ہن میں اپنا یہ جلدی جلدی جوس ختم کرنا۔ تے تساں کی ڈڈیال نی رونقاں دسیاں کہ رات نا کیا سسٹم کیا ہونا، دیہاڑی نا کیا سسٹم ہونا۔ تاں اج نی ویڈیو نی بھینا بھرا کی واپسی بنی سکے۔ اے جناب، ہن ویڈیو میں کری ہونا اینڈ، نال ہی کرنے ایڈٹ، نال ہی کرنے اپلوڈ۔ اپنا بہت سارا خیال رکھنا، تبھی اپنی دعا یاد رکھنا۔ زندگی پاک جناب، تساں سامنے نویں نویں ولاگ گھنی سب سامنے حاضر ہوساں۔ تب تک اپنے میزبان عثمان اعظم کی اجازت دسو۔ اللہ سوہنے۔